چایچیدیر دا. الله برکت وئرسین، ساغ اولون. ها، برکتلی اولسون، مبارکدیر. الله اوغلونو ساخلاسین، ساغ اولاسان ان‌شاءالله. صبحانه واختیدیر. چایدانلار قایناسین، چای دمله‌یین. من دئمیشدیم، صبحانه گتیررلر. سعیدی یوللاییم، گتیرمه‌سینلر، هه؟ صبحانه وار بورادا دا. صبحانه بورادا نه فرق ائله‌یه‌جک؟ یا اورادان گلسین، یا بورادان. ایکی تیکه چؤرک یئیه‌جکلر. فرقی یوخ. بیر آز سرتلیگی دوشور. یه ترکو، یه فارسو، یه رشتی. دوققوز دنه بو. هه، دوستلار، باخ. ائله هر نه اولور، ائ؟ توپ آتیرلار، آمما. هر نه اولور، ائ؟ باخ، دور، بو یانا سالیب بیر باخ. منیم الیم بورادا قویولور. دمیر بارماغی وار. دمیر بارماغی وار. یورولمایین. ممتازدیر. یوخ. یک. دئییل. 70. ائله‌ییرسن؟ بلی. عوض قویوب قیسمت جعبه‌لری بورادا تعمیر ائله‌یک. گؤرورسن، آز فایدا یوخدور. ساغ اول. نه ائله‌ییرسن؟ گل، شورایا. تئز، تئز. ضربه، ضربه. گل. یئری. بو یاندان. علی آقا، خوش گؤردوک. الله اوغلونو ساغ اولاسین، ساغ اولاسین. دیما، منی گؤرمه‌ییبسن، نه‌یه باخیرسان منه؟ هه؟ منی گؤرمه‌ییبسن؟ هه؟ نییه؟ ایمام، سطیر گؤر، ایمام. بونلار الینه ده بئله ساغلا. آی، ساغ اول. قوربان، یاغلامایین. بویور، نوش جان. الو. گل بو آلمانی دا. گل بو آلمانی. فقط یئره تؤکمه‌یین. باخ، گل، تامام. قاوغا ایله درین یئره تؤکولمز. بیر دنه تؤکمک یوخ. اللرینیز آغریماسین. ایمام، گل. ایمام دا سطیر بورا، تو بورا بیر آز. خالا، وای، عجب، خالا. چارپایانی قوی، باخ، چارپایانی قوی. باسین، نه بو، نه ائله‌دین؟ قوی قاچین. آمما نه بو، نه درین وار. زادی وئر منه، منه بیر دنه سطیل وئر. داشی باغلایین. آلمادی. وئر علی آقا، بیر دنه سطیل وئر. گل بورا. آی، سطیل چک، بیر دنه سطیل وئر. آچ گلسین. قالمادی. مشور برکتلی اولسون. الله راضی اولسون. برکتلی اولسون. ساغ اول. چوخ ممنون. تشکر. گلین، گلین، تئز-تئز. یولا سطیل وئر، اولا بوش سطیل وئر. بوش سطیل وئر یوخاری. ایمان گتیر ده، ایمان گتیر ده. بیر ایشله‌یه‌سن شئیده، اوغلان سئییر. آلما آرمود گتیر. ها. آلی پیوندی وور، نه اونا؟ آی، بلی، ده دوغو تاپمیشام. بلی، دوغونو. بابا. گؤردوم ها. آی قارداش، دوغونو تاپمیشام. قشنگ اوغلان دوغونودور یا. یوخ دا، بلده آلاجاغام سنی ده، آلدا بلدین یوخ. یا، وئر اوغلان، وئر اوغلان. یوخ، یوخ، یوخ. آلما آرمود گتیریبدی اورادان، هه. الله بیلیر. هه. چوخ مبارک، ساغ اولون. ساغ اولون، الله ساغ. آرمودو دا وئردیلر. انزا، انزا. بلی، بلی. چتکالی وئر، یورو. آی، گل. چتکالی وئر. آزاد، نئرده‌سن؟ آزاد. چتکالی وئر بئله. گل اوغلوم، باخ، تؤکمه‌یین یئره، تؤکمه‌یین یئره. چتکالی وئر، گل. گل، گل. گل، گل. شانسلیسین یعنی، تؤکمه‌یین یئره. گل، وئر. وئر، وئر. آی، تامام، باخ بو. عجب سیری یا. ائله من، یعنی. یعنی یول. آچما یول. هه، سطیل وئر منه. ماشاءالله، آلمایا باخ دا. بورا باخ، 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 باخ. بئشه باخ بو. یا، باغچا پهلوانلارین گؤتور. آی، امام، آی، ساغ اول. گلین، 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 باشلایین، گلین. ماشاءالله، باغچا، باخ، باغچا پهلوانلارین گؤتور. سلام علیکم. قارداشیم، یورولمایاسان. خوش گلدین. خوش گلدین. حاجی عمی، خوش گلیبسیز. الله سنی ساغلاسین. بلی، همیشه بو داماد، الله برکت وئرسین. ساغ اول، سندن راضی اولسون. نه وار، نه یوخ؟ هه، الله سنه کؤمک اولسون. گئتدیم، بو آلما دللنده بئله آدام خوشحال اولور. هه. هه، مردم ائله های، هوی. اللری آغریماسین. بونو گؤتور. گؤتور. هه؟ عوض آلدا. اورادا او یانا. آمان یورولما. امام، من سنه بئله ائدیرم، ها. بئله باخ. یا، باخ. بئله. یا. ها، بئله. ها، بئله. ها، بئله. ها، بئله. ها، بئله. بئله باخ. یا، باخ. ها، بئله. ها، بئله. امام، بیر اوینا، قوی عکسینی گؤتورسون. اوینا. اولار، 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 اولار. بو دا، دؤنه، آمما دور، قیسیلدی. او کئفی یورار دا. ایمان، ایمان، نه ائله‌میسن؟ بورا باخ. آرابادا شووه ده. بورا باخ. صنعتین یوخ دا، او سنی بورادا نه ائله‌میسن؟ سطح، سطح. ایمان، گل، بیر ده، بیر ده شولوق ائله‌مه، ها، باخ. نه وار؟ ساغ اولاسان، الله راضی اولسون. نییه، الیوه نییه یازسان؟ برکتلی اولسون. ساغ اول. بؤیویه چن قوموموز آد ائدیرم. نییه، ساغالدین یوخدور به‌یه. گؤزوم ساری. بابا، او ائدیریک. اوندان بیر دنه یئکیندن، بیر دنه مینتابیندان. سنه ده قوی دا، اورادا تکه یاپالیم. تاتلار وئره‌جکسن. هامی تات وئره‌جکسن. هامی تات وئره‌جکسن. بیر آز دا. باخ، باخ. کیچیک گؤتورمه، عباس آغا دئییر، کیچیک گؤتورمه. ایمان، نمنه یئییرسن؟ نمنه یئییرسن؟ هه؟ هاردان آلدین؟ هه؟ کیم؟ آی یالانچی. سلطان؟ کیم؟ آها. گورشاد کیمدیر؟ دای کیمین قارداشی؟ دای کیمین؟ دای کیمین؟ دای کیمین؟ کیمین اوغلودور؟ هه؟ کیمین اوغلودور؟ تؤکوب چیخارت اونو گؤزوندن. یعنی اونو گؤزوندن. بیر ده ایشیزی گؤرمه‌یین. سطیرلر گؤتورور. حیوان، ائ. قوی، مهدی، اونو گؤتور. ائ، آغزیمی بیر دنه مهدی، اوغلوم، آل. سطل خالی ایسته‌ییر. چالیشمایایدیم، سطل خالی ایسته‌ییر. ها. وای، باشلاییرام دئمه‌یه. آها. آل باشیم. باشا بیلیرم. یئنه بیر، یئنه بیر. یئنه بیر. چالیشیر، یئنه. وای، بیلمیر، بیلمیر. آمما باش سنه. وای، وای، وای. آها. دئمک، گل، بلی، بلی. دوشر، دوشر، یای، دوشر. یاواش، یاواش. ایمان، گوجون چاتمیر. الدن سال، الدن. آمما سنه بئله ائله‌ییرم. دوستلار، شئی وار. قویما. بورا هارادیر؟ ها؟ هارادیر بورا؟ گل، گل، چؤرک، گل. دوروب بیر، تاماشا ائدیر یئری. بلی، والله. سنه تاپیلدی. آها. یئری، ایمان یئری. بوش دئمه. سن نه ائله‌دین؟ باغلامانین ایچینده باغلاما، هه. باغلاما، آلماسین، گیر، دئمک، نه ائله‌دی سنه؟ نه اولار، بیلمیرم. نه اولار، بیلمیرم. بویورون، بویورون. قادی یوخدور. سلام، عمی. خوش گلیبسن. یه پکر، توقاقی و بویور، بویور. آی، عمی، نه وار، نه یوخ؟ خوش گؤردوک. آدام، سلام علیکم. سلام علیکم. خوش گلدین. بیر ده چای. ایچمیشم من. مشعل آبلا، نه وار گلیشده؟ سنه نه وار؟ آخی منن ایشی وار، هه بونون؟ آ، بونون بورادا ایشی یوخدور کی. بورادا ایشی وار دا. تؤره‌لی ده، ساده، قوناغی وورماز. آدام دئییلسن ده. شاققیلتیسی بورا گلدی، آزاد. او ابوالفضلی. بابا، قوناغی وورماز دا، آدام، آدام. آی، ائیدیم ده، او جور دانیشمایین. صاباح. گل بورا. امام، منی گؤرمه‌ییبسن ها، بایاقدان باخیرسان منه، هوی امام. قویمایین. باخما، یئتیر، علی. بورا باخ، باخ. بوردا نه ایسته‌ییرسن، قالیب، سیزین نه؟ ها، ها، ها. یئمیرم، بابا، آدام چؤرک یئمز. عباس آغا آج دئییل کی. آجسان؟ ائله بیر شئی یوخ. یئییرسن، چؤرک یئییر، بوردا. هه، گؤزل اولماز. عباس آغا، گل. یئیین و یئیین. بونلاری گؤتورمه. چکیل قاباغا، یوخ، الین چاتماز. بونلاری گؤتور، قوی اورا. یئره قویساق فلان. سوسلانی ها، سوسلانی. عباس آغا یئیه‌جک. یولداشیم، بونو نه‌دیر؟ ها؟ بو کیشی‌نین گوجو نه قالمیش دا اورادا؟ سن ایچین گئت اؤلریم، ها؟ کیم، سوسالی؟ سعیدینن حسین. اورادا بیر شئیه جوزور گلسن، قویوب قاچیرلار ایکیسی ده. او ایکینی آمما ووردوق دا. ها، وورارسین. نمه‌یه ووردو؟ نمه‌یه ووردو؟ ها، ائله یئییم. او چؤره‌یی آچین، قویون یانا، باخ. او چؤره‌یی قویمایین، حسن. نه کیمی؟ سولطان، بیر آز دا قیسین. الینی ووردو یا. گئدن. کاپشن دوزون ایچینده، کاپشن خلبانی. چاقو جیبده. چاقو جیبده، سوغان. علت قوی گلسین، علت، علت. بیر ده علتمی یئیه‌سن؟ علت، علت. بیر ده علتمی یئیه‌سن؟ علت گلسین، وورما. گئدک ده. اوران بیلله‌میر باش خئیر. بندی بساطیمیزی بوراخ. سن بیر شئی بورادا ائله، باخ. الله کی، من گل، بئله سن. گل، گل. گل، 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 بورادان دا، هایدی. ها، بو آلماسینلار ها، چیخسا. آی، شئیلر، مسافیردن قالان اولماسین. آغا، جانه بونو. جانه بونو. مسافیردن قالان اولماسین. یا آغا، من یاخشی طرف بورا. هه. بیرینی آت بورا. قوی حسن، گل بورا حسن. قوی باغیشلاسین. نئینه‌دی؟ قوی ائتیم، حسن اؤزو حسن. دئدیم، والله، اونلار، یعنی، اونلار کندی بیر آز چوخ فایدا سالیبلار. کلمه‌نی آتیب، من دئمیشم، اونو سن آپاراجاغام اونون یانینا دا. یا او سؤزو دئمه‌یه، یا دا اوز گؤتوره‌جه‌یه. یوخ، بو کلمه‌نی دئیه‌جم. باخ، دئییرسن، اونو تاپدیران الله سنین کیمی یوخ ایدی. بونو اؤیرنمه، بو کلمه‌نی دئییرم. چون بونو دئییرسن، سنین الینه یاخشی آپاراجاغام، آمما واختین یوخ. الان او